عسلامة ومرحبا بكم. معكم حيدري يونس من لاغ دي سيونس. في الفيديو هذا باش نحكيو على الشارج اي ديشارج دان كوندونساتور. اول حاجه باش نبداو بها هي مونتاج الكتريك. نلاحظوا في المونتاج هذايا شنو حطينا سيركوي فيه جينيراتور دو تونسيون كونتينيو، كوندونساتور، ريزيستور، امبيرمتر، اي حطينا انتربتور محلول، يعني نجم يكون في البوزيسيون الاولانيه كما نجم يكون في البوزيسيون الثانيه. في الفيديو اللي فات فهمنا شو معناتها كوندونساتور وعرفنا شنو هما لي زارماتور، لأننا سميناهم A و B. في الفيديو اللي قبله زاد عطينا الفرق بين جينيراتور دو تونسيون اي جينيراتور دو كورون. يعني كنا نجمو لهنا ما نسميوه جينيراتور دو تونسيون، نحطو كان السامبول ونعرفوه بالسامبول نتاعو. باهي، حاجتنا توا باش نعرفو شنو هو السونس دو كورون وشنو هو السونس دي زيليكترون. دونك نحطو نحنا الكام تاعنا في البوزيسيون الاولانيه. كي نحطو الكام تاعنا في البوزيسيون الاولانيه شنيا نحكيو؟ دونك لاحظوا معايا فما جينيراتور باش يقعد، كوندونساتور، ريزيستور، امبيرمتر، يعني باش نحكيو على الكوتي غوش. كي باش نحكيو على الكوتي غوش حطيناه في البوزيسيون 1، دونك باش نحكيو على الشارج دان كوندونساتور. علاش حطينا الكورون لهنا؟ حاجه مهمه ياسر باش نفهموا علاش الكورون هكا. Le courant par convention dans un circuit électrique, c'est un circuit électrique, boucle simple et courant continu, générateur de tension continue. Le courant sort du générateur électrique par la borne plus, traverse le circuit électrique et revient au générateur par sa borne négative. Donc, le sens des électrons a le sens des courants. Il est automatiquement. Déjà, les armatures نتاع الكوندونساتور راهو باش يتحط l'armature معناتها البورن l'armature A باش تحط elle est chargée positivement et B chargée négativement. حاجة مهمة ياسر باش نعرف اللي ال A chargé positivement et le B chargé négativement. Et remarque, elle est très importante. Très importante. Remarque. نتاعي لازمني نعرفها اللي راهي l'armature que A vaut moins que B. معناتها لا شارج كو A نقصد اللي لا شارج كو A هي موان كو B. يعني كان عندي كو A راهي عندي كو B، يسيفي نضرب في سيني موان. كان عندي كو B راه عندي كو A، زاد كيف نضرب في سيني موان. حاجة مهمة ياسر اني نعرف باش نعرف السيني نتاعي الكو A اللي بوزيتيف والكو B اللي نيجاتيف. خاطر فما في دوارات ساعات يقولك اعطيني اسكو هي بوزيتيف ولا اسكو هي نيجاتيف. دونك لهنا نعرفوا هذا بوزيتيف هذا نيجاتيف. نعملوا انتربريتاسيون خاطر باراجراف نتاعنا هي شارج دان كوندونساتور. شو معناتها شارج دان كوندونساتور؟ كيفاش هو شارج دان كوندونساتور لهنا؟ دونك اول حاجه نلاحظوها هي اللي لي زيليكترون نتاعي se déplacent dans le circuit électrique vers la plaque B. أول حاجة. Donc نكتب اللي les électrons se déplacent dans le circuit électrique
vers la plaque B. On dit plaque ou bien on dit armature. كيف كيف. ثاني حاجة نشوف les électrons de la plaque B poussent par influence les électrons de conduction de la plaque A. Les électrons de la plaque B poussent par influence des électrons de conduction de la plaque A. Et se dirige vers le générateur pour assurer la fermeture du circuit. Et se dirige vers le générateur pour assurer la fermeture de circuit. On dit que le condensateur est en état de charge. On dit que le condensateur est en état de charge. يعني حاجة مهمة ياسر باش نفهم اون دو شارج نتاعي كي نحط الكا او بوزيسيون 1 نعرف السونس دو كورون يمشي من البلوس للموان دونك نعرف السونس نتاعي دي électrons عكس ويمشي من الموان للبلوس donc les électrons se déplacent dans le circuit électrique vers la plaque B وعندي les électrons de la plaque B poussent par influence les électrons de conduction de la plaque A et se déplace et se dirige vers le générateur pour assurer la fermeture du circuit. Donc هذا الكل نقولوا اللي
le condensateur est en état de charge. توا قاعدة حاجة اللي احنا ما عملناهاش كي يبدا الكا في البوزيسيون 2. الكا في البوزيسيون 2 كيفاش نقول؟ دونك الكا في البوزيسيون 2 عندنا sens de courant, عندنا axe sens des électrons, عندنا des armatures plus يقعدوا plus ou moins. دونك شنو نقولوا بالضبط؟ نقولوا اللي les électrons نتاعي quittent la plaque B et se dirigent vers la plaque A dans le circuit extérieur. C'est un circuit extérieur ça. Les électrons occupent le déficit de la charge plus, donc le condensateur se décharge. Les électrons quittent la plaque B et se dirigent vers la plaque A. ما نعرفوه نمشيو من moins le plus. Dans le circuit extérieur. Les électrons occupent le déficit de charge plus et le condensateur se décharge. الفيديو ذي أنا وفيه دونك حكينا على الشارج وحكينا على الديشارج دون كوندنساتور وعطينا كيلكو رومارك وقت اللي يكون كي A également كي B كيفاش كي A شارجي بوزيتيفمون كي B شارجي نيجاتيفمون. اللي تري سوفون يسألوك يقول لك اعطيني لا بلاك بي اسكو هي نيجاتيف ولا بوزيتيف دونك اوتوماتيكمون الاخرى تعرفها. فصلنا علاش يعطي شارج وعلاش يعطي ديشارج. ان شاء الله في الفيديو الجاي باش نحكيو على la relation entre la charge Q et l'intensité I du courant et la relation entre la tension UC et la charge Q. S'il y aura des questions bien sûr خليوا لي كومنتير نتاعكم على الفيديو وعندكم الميل نتاعي والسيت ويب نهبط فيه السيري والسلام عليكم.